سکتا ہے کہ آپ کچھ کہیں وہ لوکا پٹھا برا بنا جائے کہ یار میرا نام میرے جاتے سے مسٹر الیکس اینڈ ہز ٹیم ہیز دے برنگ ود دیم ویری گڈ ڈرونز ود دیم آفٹر دی پرمیشن آف گورنمنٹ آف پاکستان اینڈ دے ٹرائی ٹو سرچ آل اوور دا ایریا بٹ ڈیڈ ناٹ فاؤنڈ دیم So it was a very sad moment for us also. Being a member of Alpine Club of Pakistan, Secretary of Alpine Club of Pakistan, it's a very sad moment. Achha ji. Achha, ye aapne jo hai na